تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 502. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 500.